ہاں، عمران۔ شے عجب مارتی بلے سک واشے نا ہوا۔ اے ہوا، اے طبیعت۔ مرے، مرے، عکس گرے۔ اچھا، شوق ہے مجھے سمجھ۔ واشے جاگہ ہے، واشے جاگہ ہے یار، دیکھ۔ جائے واشے۔ برے، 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 برے۔ برے، شوق ہے عکس کشے۔ شوق ہے؟ بے چارا پیش جا رہے نا۔ بے جا۔ بے ترا اکثر پیش جا رہے نا۔ اچھا۔ اے، اچھا۔ ارے، چی چوشے؟ اے چی چوشے؟ ارے، اے چی چوشے؟ ارے، کیا چوکتا ہے نی؟ اے چی کار ہے یار؟ چار، حالا۔ اے چی کار کتا ہے؟ واقعاً مردم باور کو شعور فرہنگ کم بی ہمیں کار کنا۔ اے چی کار مردم کنا جانتا؟ ادا چار، ادا چار، ادا چار، اے، ادا چار۔ بے واجہ، اے مئے ملک واسطہ مسئول اڑ کتگ کہ ملک ہم شرتر بی، مہمان چیزی بے استقبال بکن، مردم بیا اے کار بکن۔ واقعاً لہتے چیزیں کچھ مردم مقصر ہیں۔ ارے ادا بیل، بیا ادا، بیا ادا، بیا ادا، بیا ادا، بیا ادا۔ خدا ادا چا، خدا ادا چا، ادا چا، اے، اے، ادا چا۔ تو بیل ادا، ادا چا۔ کاراں چا، ادا چا، ادا چا، توجہ کن، ادا چا۔ اے چی کار خدا مردم کنگ انت؟ واللہ ما ہمے کارا منتگ ہم۔ واقعاً نی شعور فرہنگ نی انچو کم بیتے کہ اے کار کنگ۔ پر ما شما ہمشہ فقط تقصیر دگرانی کہ تقصیر آئی کہ تقصیر اے واجکار کہ تقصیر آئی۔ ارے ما شما تا کدی گا چہ تقصیر دگران سرا اے کنے؟ تا کدی گا چہ وتی بدے کاران دگران سرا اعمال کنے؟ یعنی بخدا، یعنی ادا بیل، یعنی ما مثال آتے عکس ہے نا، اے ما آتے۔ شوکرے کہ ما دی، شوکرے کہ ما دی۔ انت فکر مہمان بیات کہ اشی بدیتے چی بیتے؟ ہاں؟ واللہ مردم ما نزاناں شعور کجا شتا۔ البتہ لہتے مردم ما درست نہ گوشی۔ ہمیں کہ کار کنن۔ چہ 100 درصد چہ یہ 10 درصد انچے ہست کہ شعور نے۔ شعور فہم خود فہم نے۔ اگر فہم ہے تو یہ کار نہ۔ کار نہ کتگا۔ یہ چی میشہ ملک ہے، میشہ جائیں۔ تو گوش کہ تو آپ کجا کو؟ بابا، آپ تو ہی کر رہے، تو کوئی کتا۔ ہاں، وہ بنے کہ بیری علاوہ۔ بیری۔ علاوہ۔ سمے واللہ، اے پہ خدا اے چیزاں۔ بیا۔ دستمال ترا گون نہیں؟ یہ لحظہ یار، واللہ وہ کارا ما شی بیا بیا۔ یعنی کارا بخدا۔ بوش دار گو۔ اے چی کارا کننتے؟ یعنی بخدا۔ واللہ، یعنی، نہیں گوشنتے کہ اگر اے یعنی اے کار کہ مردم کتا۔ ہاں۔ اے مردم کتا۔ ہاں۔ یا کہ بگندی نا، درو شاری شی چوشاں۔ اے واللہ۔ پرنگ انچوش۔ اے واللہ۔ واللہ تو منی دل ء پرنگ انچوش۔ باز کمر تمیز کنے در۔ رندا پر کان درست تمیز درست کنے۔ صاف کر مارا ہمینچو گون ہے، ہاں۔ پوچ کرے۔ بلے انچو یعنی اے میش میں ضرر ہے، میش میں وتی ملک ضرر ہے۔ ملک ضرر ہے۔ ضرر تو جان وتی مردم شخصیت ضرر ہے۔ آفرین۔ اے کار کہ کننتے۔ امی وقت یا نفر کہتے چانگو اشان گندیتی، اچھی فکر کا، فکر کہ ملک مردم درو انچوشا۔ انچوشا۔ نہ گندی کہ یا نفر یہ کار کتا۔ یہ ٹوٹل نہیں، یہ نفر، شی درو انچوشا۔ استغفراللہ۔ ہم مثلا ایسے کہ یہ گورجے، پیسی درو گورجے ہاں، کوپا گا، ہما کریٹے گا، خراب کنتے۔ خراب کنتے۔ مکنے بابا، یہ کارا مکنے۔ اے چے کار کنگا شما؟ بلے یک دگہ گلے منا ہستے، بے شک، بلے یک گلے دگہ ہستے منا لاتیانی کرا کہ بھئی آز مسئولا۔ چی واسطہ؟ بابا، کہاں چارا رو، وتی منا دا تمیز کنگا، انچو بھی نگن نگن دا سیل یا کہ اشتباہ کتا، وتی اشتباہ کتا، درست؟ ہاں۔ بلے نگن دا سیل، بس بین تمیز بکن یا کہ مگن دی۔ آؤ، دیکھیں، اے کار مکنا۔ اے کار، یعنی مطلب چے شا؟ شہر میں پورے اے رے، ہاں۔ ملک اے رے، او دا شہر نہ کرن، شے شہر کنا۔ اے تو وت بگو۔ اے پہ، اے پہ، اے پہ، واللہ۔ من مردم، منی خبر تو اشکنے۔ ما شما وتی ملک گندگا چے حال وضعیت ہے۔ بس دگہ اے کار مکنے نا۔ بس خیر ہے۔ تر دگہ دستمال گون نے؟ نہ، نہ، ہمیشہ بعد برے پچ مچ کریں، انشاءاللہ ما صفا کریں، بس اوکے کریں۔ ادا چا، یعنی ایک چے بخدا۔ گوشت چیئے تمیز کنے، حداقل یا عکس بگرے شر رہے۔ چے یار، بال خیر ہے، نہیں، مشکل نہیں۔ اچھا، صاف کو۔ صاف کو، یہ خوب۔ واشو برے، پچ مچ کر، سے تمیز کنے، حداقل برے، باندا بلکہ مہمان یاد، پوشی بلکہ مہمان یاد۔ یہ چو مہ بیتے نا۔ انی برے، ادا اشی آشکالی کنے، ادا دور دے گے، جائز نہیں۔ جائز نہیں، یہ چس کرے۔ اشی چس کرے نا۔ تمیز کنے، ہاں۔ ہاں، پتہ کہاں تمیز کنے، بلے بعد حساب ما ایشے گرے عکس کاشے۔ بلے منی ہبر اش کہ مکنے کار مردم، بخدا مکنا۔ واللہ، یا نہ انشاءاللہ، خراب کرنا تے انشاءاللہ ملک کہ میں شے بدنامی ہے۔ انشاءاللہ رہے واللہ، ماشاءاللہ، ادا گپ ماشاءاللہ، جنے، انشاءاللہ۔ فرنگ ببی۔ آؤ، رہے ہما جاگہ گپ جنے گشنے کہ آگا بیا ایشاں تمیز کنے وہ مردم چو گندتے، ما خبر دیں اگر دی کسے چوکو۔ برے، برے۔ انشاءاللہ اللہ وت گا۔ اللہ خیر، برے، برے۔